সম্মানিত দিনী মা ও বোনেরা, আশা করি সকলেই ভালো আছেন। আপনি কি পবিত্র ফজরের নামাজ সহিশুদ্ধভাবে আদায় করতে পারেন? আপনি কি ফজরের নামাজ কিভাবে পড়তে হয় জানেন? ফজরের নামাজের নিয়ত কিভাবে করতে হয় জানেন? যদি না জানেন, আজকের এই ভিডিওটি আপনার জন্য ইনশাআল্লাহ। কারণ পবিত্র রমজান মাস চলে এসেছে, আমরা এই পবিত্র রমজান মাসে খুব ভালোভাবে আমাদের ইবাদত করতে হবে। তো আজকের এই ভিডিওটিতে মা ও বোনদেরকে আমি ফজরের নামাজ সম্পূর্ণ প্র্যাকটিক্যালভাবে পড়িয়ে দেখিয়ে দেওয়ার চেষ্টা করবো ইনশাআল্লাহ। ফজরের নামাজ কত রাকাত পড়বেন, কিভাবে নামাজ আদায় করবেন, সম্পূর্ণ এই ভিডিওটিতে শেখাবার চেষ্টা করবো ইনশাআল্লাহ। তো মা ও বোনদেরকে বলছি, ভিডিওটি শেষ পর্যন্ত দেখে নেবেন ইনশাআল্লাহ। তো এই পবিত্র ফজরের নামাজ আমরা কত রাকাত পড়বো? আমরা 4 রাকাত পড়বো। প্রথমেই 2 রাকাত সুন্নতে মুআক্কাদা আদায় করে নিব, তারপর 2 রাকাত ফরজ নামাজ আদায় করব। তো এই হলো ফজরের 4 রাকাত নামাজ। তো এই ভিডিওটিতে আপনাদেরকে ফজরের ফরজ নামাজ আপনাদেরকে প্র্যাকটিক্যালভাবে পড়ে দেখিয়ে দেওয়ার চেষ্টা করবো ইনশাআল্লাহ। তো ফজরের নামাজ আপনারা কীভাবে পড়বেন এই ভিডিওটিতে শিখতে পারবেন ইনশাআল্লাহ। তো মা ও বোনদেরকে বলছি, ভিডিওটি বেশি বেশি শেয়ার করে দেবেন যাতে সবাই শিখতে পারে ইনশাআল্লাহ। কারণ পবিত্র রমজান মাস এসেছে। তো এই পবিত্র ফজরের নামাজ আমরা কীভাবে আদায় করব এই ভিডিওটিতে শিখে নেব ইনশাআল্লাহ। তো এই ফজরের নামাজের নিয়ত আমরা কীভাবে করব? নাওয়াইতান উসাল্লি লিল্লাহি তাআলা রাকাতে সলাতুল ফজরি ফরজুল্লাহি তাআলা মুতাওয়াজ্জিহান ইলা জিহাতিল কাবাতি শরীফাতি আল্লাহু আকবার। বাংলায় এইভাবে নিয়ত করতে পারবেন যে আমি পবিত্র ফজরের 2 রাকাত ফরজ নামাজ আদায় করছি কিবলামুখী হয়ে আল্লাহু আকবার। তাহলে চলুন আমরা মা ও বোনেরা ভিডিওটি দেখে নেই ইনশাআল্লাহ। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافيني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافيني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحية لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافيني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافيني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحية لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا
ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.